جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتي رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. سنڌين ۾ وڏي گيارس تي هڪ ڏيئو ٻاريو ويندو آهي جنهن کي ڀيکم جو ڏيئو چيو ويندو آهي. اهو ڏيئو پنجن ڏينهن لاء ٻرندو آهي. وڏي گيارس يعني پربوڌني ايڪادشي يا جنهن کي ڪارتڪ ايڪادشي به چئبو آهي. چيو ويندو آهي مهاڀارت جي لڙائيء ۾ جيڏي مهل ڀيشم پتامهه کي تير لڳا هئا اور اهي پنجن ڏينهن جي لاء سيجا تي ليٽيل هئا. ان ڏينهن ڪارتڪ شڪل پڪش يعني هر پرٻوڌني ايڪادشي هئي، ان ڪري ان کي ڀيکمن جو ڏيئو چيو ويندو آهي، جيڪو درٻار ۾ ٻاريو ويندو آهي ۽ اهو پنجن ڏينهن لاء ٻاريو ويندو آهي. پنجن ڏينهن ۾ پهريون ڏينهن جيڪو هوندو آهي. راج ڌرم جي لاء هوندو آهي، ٻيو ڏينهن موڪش لاء، ٽيون ڏينهن ناري ڌرم لاء، چوٿون ڏينهن پرش ڌرم لاء ۽ پنجون ڏينهن ورن ڌرم لاء هوندو آهي. ان ڪري ان کي ڀيشم پنچڪ به ڪري چئبو آهي. چيو ويندو آهي جيڪو ماڻهو سڄو مهينو ڪارتڪ جو مهينو هوندو آهي اهو مهينو پوڄا پاٺ جو مهينو هوندو آهي جنهن ۾ اسر جو اٿي ڪري پوڄا ڪئي ويندي آهي. اگر سڄو مهينو ڪير پوڄا نٿو ڪري خالي اهي پنج ڏينهن اهو ڏيئو ٻاري ٿو پيو ۽ پوڄا ڪري ٿو ته ان جو ان کي سڄي مهيني جو ڦل ملي ٿو پيو. چيو ويندو آهي ڀيکمن جو ڏيئو ٻارڻ سان اسان جي پترن کي موڪش ملي ٿو پيو، انهن جي آتما ترپت ٿئي ٿي پئي ۽ اهي اسان کي آسيس ڪندا آهن، جنهن جو اسان کي پڃ ملندو آهي. ڏيئو ٺاهڻ لاء پهريون پليٽ ۾ ٿورو سو لوڻ وجهڻو آهي، ان جي مٿان ڪٽورو يا مٽيء جو ڏيئو رکڻو آهي، ان ۾ تيل ۽ وٽ وجهنداسين، وٽ توهان ڪپهه جي به يوز ڪري سگهندا آهيو يا چوويهن ڪلاڪن واري به، ان ۾ هڪ روپئي جو سڪو وجهڻو آهي. اهو پنجن ڏينهن لاء اکنڊ ڏيئو ٻارڻو آهي، مطلب وسامڻ نه گهرجي اهو. ته هاڻي جوت ٻارينداسين. ڏيئو ٻارڻ کان پوء سنڪلپ کڻنداسين ته ان لاء هٿ ۾ پاڻي کڻڻو آهي. پاڻي کڻي ڪري ان کي اسان ڏيئي جي چوڌاري ٽي دفعا گهمائينداسين ۽ چونداسين ڀيکمن جو ڏيئو شري ڪرشن ارپڻ، ڀيکمن جو ڏيئو شري ڪرشن ارپڻ، ڀيکمن جو ڏيئو شري ڪرشن ارپڻ ائين ٽي دفعا چئي پاڻي ڇڏي ڏيڻو آهي ٿالهه ۾. اهو ڏيئو اسان کي پنجن ڏينهن لاء ٻارڻو آهي جيئن مان توهان کي ٻڌايو. روز اسان سرائي ان مان ٻوڙي ڪري يعني هن طرح ڏسو گرم ڪرڻي آهي جنهن سان هن ۾ اها ڪارائڻ ايندي اور اها سرائي وري ٿڌي ڪرڻي آهي پاڻيء ۾ ان کان پوء اها اکين ۾ پائڻي آهي جنهن سان چوندا آهن گهر جي نيگيٽوٽي ختم ٿي ويندي آهي گهر ۾ برڪت ايندي آهي اور اکين جي روشني به تيز ٿيندي آهي. اها اسان جي وڏن جي آسيس جو پرتيڪ آهي ته اها چار ڏينهن ڪنٽينيو اسان پائيندا آهيون گهر جا سڀ ڀاتي سو ان طرح سرائي ٻنهي پاسي ڪاري ڪرڻي آهي ۽ ان کي پوء گلاس ۾ وجهي رکڻو آهي جنهن سان اها ٿڌي ٿي ويندي ان کان پوء اسان کي اها اکين ۾ پائڻي آهي. گهر جي هر هڪ ڀاتيء کي اها سرائي ضرور پائڻي آهي گهٽ ۾ گهٽ هڪ دفعو. پنجن ڏينهن لاء اهو ڏيئو ٻارڻو آهي ته ايڪادشيء کان پورنما تائين اهو ڏيئو ٻارڻو آهي. پورنما جي ٻئي ڏينهن تي ان ڏيئي جو موڪلاء ٿيندو آهي جنهن ۾ واپس هٿ ۾ جل کڻي ڪري چوڻو آهي ڀيکمن جو ڏيئو موڪلاء شري ڪرشن ارپڻ ائين ٽي دفعا چوڻو آهي اور پاڻي پوء ٿالهه ۾ واپس ڇڏڻو آهي ان ۾ ان کان پوء ڏيئي جو وسرجن ڪبو آهي ڪجهه ماڻهو ان کي ٻرڻ ڏيندا آهن جيستائين اهو ٻري وسامي تيستائين ٻرندو آهي ۽ ڪجهه وري ان کي دريا پروان ڪندا آهن اور اهو ڏيئو درٻار ۾ ئي ٻاريو ويندو آهي. آيو لال سڀئي چئو جهوليلال، ٻيڙا هي پار سدائي شاهوڪار. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيسبوڪ تي به ضرور فالو ڪجو اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.